امیرخان کارمند آشپزخانه ناحیه خاوری سزاوار جایزه یافت. مبارک باشد. در قلب کوهستان ختلان در دهه پرآرامی و مهر دارابی ناحیه خاورینگ عائله عمر به سر میبرد که خود شکوه فرهنگ، نکوی معرفت و گرمی و محبت انسانی را جمع آورده است. عائله امیرخان سعیدزاده و آدینه و بختی‌نسا نمونه یک خانواده سالم، فرهنگی و باسواد است. آنها صاحب 10 فرزند که هر کدام تحصیل عالی گرفته امروز صاحب عائله مستقل و استوار می باشند. امیرخان سعیدزاده و آدینه و بختی‌نسا 10 فرزند خود را پرره تعلیم و تربیت داده صاحب معلومات نمودند و امروز همه آنها عائله سالم دارند و صاحب فرزندان می باشند. همچنین فرزند آخران نکبخت سعیدزاده توسط کوتاه پرزیدنتی و دانشگاه ملی تاجیکستان داخل شده در زمینه بکالور، ماجستر، دکترانتور تحصیل خود را ادامه داده است و امروز فعالیت کاریش را در تلویزیون تاجیکستان ادامه داده ایستاده است. فرزندان دیگری خانواده باشند در سمت‌های گوناگون فرهنگی و تاریخی کشور امروز فعالیت باثمر دارند و معرفگر دولت و ملت و فرهنگ ملی باستانی میباشند. امیرخان سعیدزاده و بختی‌نسا آدینه و در برابر فعالیت کاری خود و تعلیم و تربیت فرزندان باغی زیاد بنیاد نمودند که امروز ثمر آنها فراوان است. محبت بیکران و فرهنگ صمیمی خانواده باعث گشته است که اطرافیان اهل دهه، ناحیه و در جمهوری این خانواده را خیلی احترام می‌سازند و آنها را قدردانی می‌کنند. امروز این والدین با تمام تجربه و مهری به اندازه خود نابغگان را در روحیه کتاب دوستی، مهنت قرینی و اخلاق نیک تربیت می نمایند. در خانه آنها کتابخانه شخصی با نام گنج مونگ موجود است که برای فرزندان، نابغگان و حتی همسایگان و دهاتیان به یک مرکز مطالعه و خودشناسی تبدیل یافته است. امیرخان سعیدزاده با اهل خانواده باغ‌های زیاد بنیاد نمودند که امروز ثمر می‌دهند و برکت آنها به ده‌ها خانواده و همسایگان می‌رسد. مادر خاندان بختی‌نسا در برابر کارهای روزگار نابغگان را به علم، هنر و آداب و اخلاق تربیت می‌کند. او همچون استاد مهربان به هر یک کودک به محبت دانش می‌آموزاند. زندگی آنها پر از سهم فعالانه در محفل و آزمون‌های فرهنگی است. سال گذشته امیرخان سعیدزاده در آزمون جمهوری تاجیکان آینه تاریخ ملت اشتراک نموده سزاوار جای سوم گردیده است. امروز هم نابغگان خانواده در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است اشتراک نموده جایهای نمایان را اشغال می‌کنند. مخصوصاً آمینه کیهان سال گذشته در آزمون جمهوری فروغ صبح دانایی اشتراک نموده تا دور جمهوری راه خط یافت
ва кӯшиш карда истодааст ки имсол иштирок намуда ҷои намоёнро сазовор гардад. аҳли хонадон, махсусан бонувон, аз маҳсулоти худӣ онҳо шарбат, хӯриш, мураббо ва дигар маҳсулоти миллӣ омода месозанд. ин ҳама шоҳиди зиндагии саршор аз заҳмат ва баракат аст. амирхон саидзода ва ё амир саиди мункӣ, нависанда, омӯзгор ва шахсияти маъруфи фарҳангиву илмӣ 28 ноябри соли 1951 дар деҳаи доробӣ таваллуд шудааст. ӯ дар тӯли фаъолияти касбии худ вазифаҳои омӯзгорӣ, рӯзноманигорӣ, роҳбарӣ ва фарҳангиро ба зимма дошта, аз соли 2008 инҷониб роҳбари осорхонаи таърихии кишваршиносии ноҳияи Ховалинро ба уҳда дорад. осорхонаи мазкур ки бо ташаббуси худаш бунёд ёфтааст, имрӯз ба як маркази ҷолиб барои таърихшиносон, сайёҳон ва дӯстдорони фарҳанг табдил ёфтааст. амир саиди мункӣ муаллифи беш аз 30 китоб аст ки ба таҳқиқоти таърихӣ, адабӣ ва ирфонӣ бахшида шудаанд. осори ӯ имрӯз дар китобхонаи миллии Тоҷикистон ва дигар китобхонаҳои ҷумҳурӣ маҳфуз нигоҳ дошта шудааст. амирхон саидзода бо унвонҳои аълочии маъриф, аълочии матбуот, аълочии фарҳанг ва аъзои иттифоқи нависандагон ва конфедератсияи байналмилалии журналистон қадрдонӣ шудааст. ин оила дар баробари зиндагии самимӣ, намунаи воқеии тарбияи солим, маърифати баланд ва фарҳанги ватандӯстист. зиндагиномаи амирхон саидзода ва бахтинисо одинаева намунаест ки собит месозад: оилаи солим пояндаи давлат.